بسم اللہ الرحمن الرحیم۔ درساں چہ پیش شمئے سنگتانی ما منت واراں، پریس کلب ءِ دوستانی، و ما وتی پارٹی ءِ لیڈرشپ ادا نشتہ، واجہ عابد صاحب ایں، فیض صاحب ایں، واجہ ناگمان ایں، واجہ زبیر ہوت ایں، واجہ مجید ایں، عبدالقادر ایں دوست، و مرچی ایں مجید صاحب ایں، ادا موجود ایں، عابد ایں، ماسٹر ایں۔ مرچی پریس کانفرنس یک انچو ما سرسری ایمرجنسی بنیاد ءَ کتا، چونکہ گوستگیں روچاں مئے کہوردان ءَ واجہ گنجین ولد سکی داد وتی خاندان ءَ گوما نیشنل پارٹی ءَ کہ شمولیت کتگی، چونکہ ما اے کہ دہی علاقہ کہ استاں، اودا سیاسی ایکٹیویٹی ہچ نیست ایں و کس سیاسی پارٹیاں روگا نہ ایں۔ اودا چیا سندھ ءِ وڈیرا ٹائپ ءِ مردم نشتگاں، آ کس ءَ را سیاست کنگ ءِ حق نیست ایں انگو۔ انچو کہ سندھ ءِ ہمے وڑا استیں مئے اے دہی علاقہ آں، اودا میر و متبر و واجکاراں چہ بغیر ہچ سیاسی سنگت ءَ را اودا داخل بیگ ءِ ہچ وڑیں اجازت نیست ایں، آیانی منشا و مرضی ءَ چہ بغیر۔ تو اے 2024 الیکشن ءَ بھی ثابت بوتا کہ اے مردماں چہ بغیر کس سیاست کت نہ کن۔ اگر کسے کہ سیاست کن، گڑا آ استیں برداشت بھی بکنتے۔ واجہ گنجین کہ استیں مئے پارٹی ءِ خاندان ءَ گوما شامل بوتگاں، چونکہ یک فیملی ہے صرف، تو آئی ءَ را استیں دھمکی دیگ بیگا ایں۔ تو زی آئی ءَ مختلفیں ذرائعاں چہ استیں مردم را داتا، بلے آیاں ما کنٹرول کتا، داشتا۔ پدا ایشی ءَ چہ بعد واجکار ءَ اودے یونین کونسل ءِ چیئرمین ایں، او آئی ءِ یونین کونسل ءِ چیئرمین اور وائس چیئرمین ہمبراہی ءَ صوبائی اسمبلی امیدوار کہ آ انو گوادر ضلع ءِ امیدوار بوتا سید مہیم جان صاحب، کہ آ وجہ اے تئی ششیں ووٹاں یا دہیں ووٹانی وجہ چہ تو نہ کپتگے ووٹا، تو استیں وت کپتگے، بلے بنیادی وجہ ایش ایں کہ ایش آ بھی زانگا من کشی وجہ چہ نہ کپتگاں، بلے گپ ایش ایں کہ ما ایشی ءَ ترسیناں، ما ایشی ءَ لرزیناں، ما ایشی ءَ را پریشان کناں، منی علاقہ ءِ توکا کس سیاست نہ کن، کس سیاسی پارٹیانی گوما ہمبراہ نہ بی۔ زی واجہ مہیم جان ءَ وتی موبائل ءِ ذریعہ ءَ چہ استے، آئی موبائل نمبر ایں 03352444445۔ آئی ءَ 12 بج و 51 منٹ ءَ 13 تاریخ ءَ مئے اے سنگتاں ءَ دھمکی داتا کہ تو وتی برات ءَ مقصود ءَ را کہ تو وتی برات ءَ کار ءَ بیار، نیار ءَ گڑا ما وت کایاں یا چست کناں براں، گڑا آئی ذمہ دار تو وت ئے۔ واجہ، اے سندھ نہ ایں، اے مکران ایں۔ اے مکران ایں، اے تئی آ مرید بھی نہ ایں کہ تو آئی را لٹ دے، کٹ کنے، آ است کس ہچ نہ گوشیت ایں۔ اے نیشنل پارٹی ءِ ورکر ایں، نیشنل پارٹی ءِ پرز ایں، آئی ءِ تحفظ ءَ بکن، ما ہرچ وڑا آئی ءِ تحفظ ءَ کنن ایں۔ تو اشیا چہ سر ما ڈاکٹر مالک ءَ دورہ کتا اورماڑے، اورماڑے بلا اڈا ما یک شمولیتی پروگرام کتا اور اودا جلسہ کتا۔ آئی ءَ چہ دو روچ بعد اڈے مردمانا او استیں بلے مردمانا دزاں لوٹگ شروع کتا۔ لوٹگ شروع کتا، آئینی موبائل برتگنتے، آئینی زر برتگنتے، آنا ردے لٹ گتگے۔ چلو بھئی، من وتی زر ترا داتاں، من ترا وتی موبائل دا، تو منا پرچا جنئے؟ پرچا سرداری نظام چیلنج کنگ بوتا، اودا بلا، ہڈا، تو اڈ گوما بھی ہمے حال بوتا، دانکہ مان پولیس دستا آ مردم گرائینتگاں، آ مردم مرچی ایف آئی آراں بنداں۔ تو لہذا مئے سنگت کہ گنجین ایں، آئی خاندان ایں، اگاں وقتے کہ اے وڑیں معاملہ بو، اگاں اے مردمانی جانی مالی نقصان بو، مان سمجھاں یونین کونسل چیئرمین اڈ سید مہیم جان او یونین کونسل وائس چیئرمین علم خان، واجہ عیسیٰ کہ آئی والد صاحب نام عیسیٰ، میر عیسیٰ، آ استیں ذمہ داراں۔ مئے سنگتانی جانی، مالی، ہرچ وڑیں مسئلہ بو، آئی استیں اے چیاں۔ اشیا چہ ابید مئے اودا کریم بخش نامیں کماشیں مردے، آئی زی استیں اودا پولیس دستا درخواست داتا کہ عبدالحکیم نامیں مردمے ءَ را پرماتا، ہپت مردمے یا شش مردمے نام داتا کہ واجہ حکیم ءَ را جان ءِ خطرہ، ایشانی ضمانت ءَ بگر۔ یار، انچیں کماشیں مردے، انچیں شریفیں مردمے، بچیا آئی ءَ نیشنل پارٹی ءِ گوما ہمراہداری کتا، نیشنل پارٹی ءَ را ووٹ کتا، نیشنل پارٹی ءِ قائد ڈاکٹر عبدالمالک آئی لوگا شتا، پرچا نیشنل پارٹی ءِ ہمراہاں۔ اے سر ما ہمے ساری ءَ گو کہ اے سندھ نہ، واجہ تو ہوش ءَ سرا بکن، اوٹ ءَ تو کپتگے، بلے اے وڑ مبی کہ نوں مخلوق ءِ دیم نظراں بھی تو بہ کپے۔ امید ایں کہ تو یہ پریس کانفرنس ءَ چہ بعد مئے مردماناں تنگ کنگ ءَ وتی ءَ بند کنے، تو وڈیرہ شاہی ءَ وتی ءَ بند کنے، اور مئے مردماناں جانی مالی نقصان بوت، آئی ءِ ذمہ دار شما دوئیں شخص ات۔ ما استیں ہمدا چہ تمامیں دوستانی منت واراں۔ واجہ تو کمچ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ درستاں چہ پیشتر ما وتی گوادر پریس کلب ءِ واجہ و دوستانی منت واراں کہ یک شارٹ نوٹسے اتکاں و اے وکٹمائزیشن کہ اورماڑے دی علاقے ءَ بیگیں، واجہ گنجین و واجہ مقصود ءِ گوما آئی کہ ما زیادتی حوالے ءَ چہ پریس کانفرنس کہ بیگیں، واجہ آدم صاحب کہ مئے صوبائی عہدیدار ایں نیشنل پارٹی ءِ، ما آیانی منت ءَ گراں۔ اور جہاں تک ما اے سمجھاں کہ پریس کانفرنس ءِ بنیادی مقصد اش ایں کہ ما بلوچستان توکا کہ مارا گوشگ بیتگ کہ ادا جمہوری اندازہ الیکشن باں، ادا جمہوری جو وڑ و پیم بی، پارلیمنٹ بی، ادا قانون سازی بی، ادا استیں مردمانی استیں حق و حقوق بحال باں۔ According to rule and regulation of 1973 Constitution، 973 آئین مطابق ہرچی کہ حق و حقوقاں یا 18می ترمیم حوالے چہ ہرچی حق و حقوقاں آ استیں مردماں رسنتیں۔ بلے مرچی کہ الیکشن بیتگاں، الیکشنانی نتیجہ و الیکشنانی حال احوال وش مئے دیم ءَ۔ اور آئی ءَ چہ رند کہ اے سلسلہ شروع بیتا، چاہے آ گوادر بکنے، پسنی بکنے، اورماڑہ بکنے، یا اوورآل بلوچستان ہر جگہ یا ملک ءِ صورتحال بھی شمئے دیم ءَ، آئی سرا ما کمنٹس کنگ ضروری نہ سمجھاں کہ آئی وت دیم ءَ۔ بلے اے وڑا کہ اے جو اورماڑہ ءَ بیگیں، اے سکا شاہی جو گشنتی اردو ءَ، ایشی ءَ بالکل ما نہ ہما ٹائما کہ مطلب شروعات نیشنل پارٹی ءِ بنہشت ایر بیتا، داں روچ مرچی ما اے وڑیں چیزاں، اے وڑیں استیں عملاں قبول نہ کنیں۔ اور ما ہرچ وڑا چاہے یک مردمے مئے زارانا نشتا یا منیجیا، ما آئی ءَ بالکل آئی ءِ پشتا اوشتاتگیں اللہ ءِ مہربانی ءَ۔ اور آئی گوما اے وکٹمائزیشن کہ بیگیں، ما آئی ءَ را استیں کلیئر کٹ استیں، ما نہ منیں اور ما آئی ءَ مذمت کنیں شدید الفاظانی گوما۔ پرچا کہ اگر یک مردمی سیاست کنتیں، گڑا ظاہریں اے وڑیں سیاست ءِ توکا اے گپ، اے رپ، اے درائیں چیز بنتیں۔ سیاست استیں کسی میراث نہ، ہر یکے ءَ سیاست کنگ ءِ آزادی ایں۔ مرچی ہمے مردمانی جند ءَ بگوشنتے کہ ہوشاپا بگر یا شہرکا بگر داں کہ آشال ءَ، آیانی مردم پرچا نیشنل پارٹی ءَ گون آں؟ آیانی مردم پرچا نیشنل پارٹی ءِ واستہ ہر چوڑیں کمک و قربانی و ہر چوڑیں ذمہ داری ادا کنگ ءَ تیار آں؟ مرچی اچھا خاصا آیاں ووٹ بھی داتا۔ آ دگہ گپے کہ استیں مطلب اودا فراڈ بیتا، چی بیتا، بلے ما اے گپا گوشاں ہمے واجہاں منی، ما اے پریس کانفرنس ءِ توسط ءَ چہ ما آیاں گوشگ لوٹاں کہ سیاسی میدان ءَ مئے مقابلہ بکنے، وکٹمائزیشن، لٹ و کٹ اور مردماں دھمکی و اے وڑیں چیز، اے و جمہوری انداز ءَ و تئی مطلب، تئی وتی ساکھ ءَ مطلب تباہ کنگ ءِ یک اقدامے بی۔ ما یک برے پدا اے گپا گوشاں کہ اگر نیشنل پارٹی ءِ ورکر اے وڑا چو وکٹمائز بیتاں، چونکہ شما دیتا مکران ءِ تاریخ ءِ مستریں استیں ریلی بیتگاں، تربت ءَ یا گوادر ءَ مطلب ریلی بیتا، پنجگور ءَ بیتا، کوئٹہ ءَ بیتا، تو ما استیں باندا ہرچی کہ مئے جمہوری، آئینی، جمہوری اور پرامن انداز ءِ استیں احتجاج ءِ ما رنگ آں، ما درسیناں کارمرز کنیں انشاءاللہ تعالی۔ تو سر، کمو۔ ما پولیس ءَ را بھی گوشیں لوٹیں کہ پولیس بھی اے معاملہ ءَ بزوری و ما پولیس ایس ایس پی صاحب ءَ را درخواستی بھی دے گئے کہ وہ استیں مئے اے درخواست را عمل بکن اور اے مردمانی تحفظ ءَ بکنتے۔